الرحيم جيئن ته اڄ ضلعي ڪشمور جي استادن جي بايو ميٽرڪ رجسٽريشن جو شيڊول رکيل هو، جنهن ۾ بايو ميٽرڪ جي ٽيم چند استادن کان بايو ميٽرڪ وٺڻ کان بعد واپس وئي هلي، جنهن کان بعد استادن پاران روڊ بند ڪري احتجاجي مظاهرو ڪيو ويو آهي، جنهن ۾ پيٽ الف جا اڳواڻ پڻ هتي موجود آهن. اچو ته پيٽ الف جي صدر ضلعي ڪشمور جي صدر سائين ممتاز صاحب کان موقف وٺون ته سائين ڇا ٿا چون. جي سائين ڇو احتجاج ڪن ۾ ويٺا آهيو؟ بسم الله الرحمٰن الرحيم سائين منهنجا اسان جي اڄ ضلعي ڪشمور جي بايو ميٽرڪ جيڪي نوان ٽيچر ٿيا جي هئي جيڪي اسٽارٽنگ اڄ جمعي جو ڏينهن هيو 11 بجي کان ڪيائون 3 بجي چيو سائين چارجنگ پوري ٿي ويا ڪمپيوٽر نٿا هلن وري وقفو آ ماني جو هاڻي ماني کائي نيٺ آهن ته اسان نه ڪنداسين هتي لاڙڪاڻي تان اچو بابا جيڪي اسٽوڊنٽ استاد نه آيا آهن اهي لاڙڪاڻي پيا اچن ڪراچي اچن موجود جيڪي آهن ان کان ته وٺو نه سسٽم انهن جو نه هلي ناڪارا سسٽم انهن جو ويهڻ جي جڳهه انهن جي تمام تنگ استادن ڪهڙو ڏوهه ڪيو آ؟ اسان ويٺا آهيون ڊي او سان ڳالهايوسين پرائمري هيلٿ سان انهي کان چڱي موٽ ڏني ڊي او سيڪنڊري جواب نه هو روڊ کليو پيو اٿو روڊ تي ويهو جيڪو ڪجهه ڪيو اسان نه وٺنداسين استادن کان بايو ميٽرڪ اسان ويٺا آهيون ته ڏيو يا شيڊول جو اعلان ڪن سومر تي ڪرن اڱاري تي ڪن اهي استاد ڪاڏي وڃن ڇو لاڙڪاڻي وڃن ڪرايا ڀري هتان هوڏي وڃن جيڪي آيا آهن اهي هتي ويهڻ لاء تيار نه آهن پنهنجي ٽائيم تي ويهڻ لاء تيار آهن ٽائيم تائين ڪيو ئي نه اٿن اسان خدارا وزير اعليٰ سنڌ، وزير تعليم، ڊي سي صاحب ۽ هتون جو M P M N A صاحبان کي گذارش ڪيون ٿا هي استاد توهان جا آهن اسان توهان جا آهيون توهان جا ووٽر آهيون استاد سان ايڏي بي انصافي ڇو نا انصافي ڇو توهان جي ماتحت آهن آفيسر توهان جي آفيسر آهن ڊي او جيڪي آهن اهي ايڏا من مست ڇو ٿي ويا آهن جيڪي استادن جي بايو ميٽرڪ وٺڻ لاء تيار نه آهن وڃو لاڙڪاڻي تي وڃو اسان ئي ڪو مين ته نه آهيون استاد آهيون اسان پنهنجو پرامن احتجاج ڪيون پيا ته مهرباني ڪري شيڊول جو ڊي او اعلان ڪري ته ڪڏهن اسان جي بايو ميٽرڪ ورتي وڃي ٿي نه ته اسان اڄ تاڻي جيتري ٽائيم هليو پوء لاء عمل جو اعلان ڪنداسين هڙتال ضرور رکنداسين اها جاري ساري رهندي جيستائين بايو ميٽرڪ اسان جي نه ورتي وڃي ٿي. سائين 1000 استاد هتان لاڙڪاڻي وڃن باقي اتان هڪڙي ٽيم نٿي اچي سگهي هڪڙي گاڏي تي. سائين نااهل حڪومت آ نه ان جا جيڪي آفيسر صاحبان آهن اهي ئي چين ٿا ۽ استاد وڃن هوڏي و ڇو وڃن ها استاد نه آيا آهن ايبسنٽ آهن اهي وڃي سگهن ٿا ڪراچي هجي پوء لاڙڪاڻي هجي شڪارپور هجي اتي ويندا جيڪي موجود ويٺا آهن اهي هتي وٺن نه ٽائيم به آهي ڪهڙو ٽائيم رات جا 11 ٿي ويا آهن هي 3 بجي ڪم بند ڪيو ته ماني تي ويا ته بس اسان نه ڪنداسين خدا. پنهنجي. ڏسون ٿا نه خبر ته پئي.